میخواهید نمیخواهید نعره الله اکبر الله اکبر. اسم من محمد آقا محمد تخلص مردم ما دوی بچی دوی ورونه ندی راغلي غواړي چې دا کوم کسان چې په حقه کامیاب شوي دي غواړي چې دا له لیست نه بهر کړي دا په هیڅ صورت د کابل خلک دا نه غواړي. خون ما هم تمام شده. ما رأی شفاف داریم، ما رأی داریم که مردم خدا با خود داریم. از لحظه که کمیسیون بخواه مردمی که به وکیلای کابل رأی داده مردمش در پالش قرار داره، ولی یه طور نمیشه که از ولایت ها واز شوه و ما خاموش بشینیم. یک جاده کابل هم و تمام نیروهای امنیتی میگن که برادر ماستی، ما با شما کلام درگیری کلام گپ نداریم، فقط به همین خاطر که دروازه پارلمان بدون وکیلای کابل واز نشوه و اگر نشودم به داشت سردمدارا میباشه یا نه جناب غنی طرفدار خلق خدمتگار ای جوانانو پلو الله اکبر دورا بیا دې داسې اعلان وکړي رئیس چمبر دې اعلان وکړي چې موږ دا ولس نه غواړو، کابل نه غواړو، بیا موږ د ریاست چمبر انتخابات هم نه غواړو، بیا موږ نور ولایتي انتخابات هم نه غواړو. علت جمع شدن شهروندان کابل و اعتراضشان امروز در دروازه کمیسیون شکایات انتخاباتی دو چیز است. اول به سطوح آمدن شهروندان کابل از اعلان نشدن نتایج نهایی ولایت کابل. دوم شما در جریان هستین که حکومت تصمیم داره پارلمان بدون حضور داشته کابل و چند ولایت باقی مانده افتتاح بکنه. مطابق ماده 83 قانون اساسی عضو ولسی جرگه اعضایش 250 نفر است. بدون حضور داشته 250 نفر پارلمان تکمیل ولسی جرگه تکمیل ما داشته نمیتونیم و هیچ اجراعات عملی نمیتونن داشته باشه. آژانس خبری پژواک انعکاس دهنده حقایق.